تخيل أحداث متتالية لحكاية. Imaginez des actions successives, des faits successifs. هذا البداية. Elle était une fois un jeune fella qui vivait heureusement avec sa femme Zineb. Un jour, elle tomba gravement malade. Elle était prête à mettre sa vie en péril pour lui trouver un remède. Elle entendit dire qu'un pommier qui poussait dans une grotte lointaine pourrait la guérir, mais un ogre affreux la surveillait. Donc, كان يا مكان donc في قديم الزمان فلاح شاب كان يعيش بسعادة مع زوجته زينب. ذات يوم، هذا البداية في لامبارفي، هنا المشكل. ذات يوم، هذا الحدث اللي غيغير حياته، دونك غيخليه يتحرك يقلب على الحل. دونك سي ليفينمون كي فيان شامبولي توت سا في، غيرول ليه حياته. سابيل الحدث غير منتظر. Elle tomba gravement malade. سقطت مريضة، مرض خطير. Donc elle était gravement malade. دابا هي مرضت، دابا هو غيدير كل شيء باش يعاونها. يعني إذا قلنا إذا كنا نحب شخص يجب أن نفعل كل شيء من أجله. هذه هي الدرس أو العبرة. Si l'on aime vraiment une personne, on doit faire tout pour elle. خاصك دير كل شيء لهذا الشخص هذا. Il était prêt، كان مستعدا أن يضع حياته في خطر. risquer sa vie، bien mettre sa vie en danger. péril هو الخطر. pour lui trouver un remède، باش يلقى لها واحد الدواء. واحد النهار سمع، il entendit dire، سمع من عند شي وحدين، qu'un pommier، واحد شجرة تفاح، qui poussait dans une grotte، كانت كتنبت، كنقول مثلا أركان، فين كينبت أركان. l'argan poussait أسوس، باغ ماشي بوس، كنقول بوس لأن الحاضر. بوس أسوس، كنقول ماشي علاش الدري كيبكي، لأن كتنبت كينبتو ليه السنان. Le bébé crie parce que ses dents commencent à pousser، بداو كينبتو. Dans une grotte، في واحد المغارة lointaine، بعيدة بزاف. pourri، كيقولوا هاد البومي يقدر، عنده قدرات عجيبة أنه لا غيغير، يشفي هاد المرأة، غيغير لا فام. مي، ولكن هنا كاين مي لوبوزيسيون، مي ان اوغر افرو لا سورفيي، ولكن كان واحد الغول مرعب مخيف حارس هاد لاغروت، يحرسوا لاغروت. دابا غنشوفوا لي قلنا الطريق ديال هاد السيد ما يكونش مفروش بالورود، كاين عقبات في الطريق. دابا غادي نشوفوا الباركور، المسار ديال البيرسوناج برينسيبال، لو بروتاغونيست، بيان لو هيرو. دونك عندنا لا ميزون، نقطة الانطلاق، غيبدا من لا ميزون. ها هي لا ميزون، دونك سا سي سا روت، سون شومان. دونك المشكل الأول أو العائق الأول، لو بروميي اوبستاكل، واحد النهر أو واد عميق غيتجاوزو. دوزيام اوبستاكل، c'est une grande montagne très haute. Troisième obstacle هي المغارة، la caverne où poussait le pommier. دابا غنشوفوا كل obstacle بها كل مرحلة من الباركور ديالو les actions successives. donc أولا la maison، شنو هو الفعل الأول؟ هو الخروج، sortir de la maison. quitter la maison، غيخرج من الدار، غادر الدار من وقت في الفجر مثلا. dès l'aube، très tôt. Donc quitter la maison، quitter la cabane، quitter la chaumière، الكوخ ديالو بحال البراكه. وي باش غيفيق قلنا دي لوب مع الفجر. بين الدار وبين لا ريفيير، بين الواد كاينه 15 كيلومتر. بحالاش نقولوا باركورير، قطع، بيان مارشي لونطون، مشى طويلا. شنو هي وسيله النقل؟ سوا إلا مارشي ا بيي، مشى على رجليه، سوا إلا مونتي سور لو دو دون بيت، سوا ركب على ظهر واحد الحيوان كيتسموا حيوانات الأثقال. لو شامو، الجمل، لو درومادير. نو، لو درومادير هو اللي عنده واحد لابوس اللي عندنا هنا في الصحراء. شامو عنده جوج دروات. دونك شامو، ان حمار، مولي بغل، فاش، بوريكو حمار. دونك سي غيوصل عند لا ريفيير، غيهبط، ما يمكنش الحمار يقطع لا ريفيير. الا كانت لا ريفيير عميقه، il va la traverser à la nage، غيسبح ويدوزها. نقول مثلا كيسبح بحال السمكه واخا راجل كبير. الا كانت ما عميقاش، دونك يقطعها على رجليه، يقفض حوايجه وغادي يقطعها. من بعد غتبان ليه لا مونطان. دونك لا مونطان شنو هما لي زيكسيون غيدير؟ غرامبي، تسلق، اسكالادي، تسلق، غرافير، تسلق. كيفاش غيتسلق هاد لا مونطان؟ بسهوله بصعوبه.
difficilement avec peine كنقول مثلا هاد العزوز طلعت الدروج بصعوبة. elle monte les escaliers avec peine bien difficilement. هو قلنا وصل القمة ديال لا مونطان. من القمة ديال لا مونطان اش غتبان ليه؟ il regarde une grande grotte. هو غيهبط بشوية descendre doucement باش ما يطيح pour ne pas tomber. غيوصل لا grotte غتبان ليه اثار. il regarde des traces. il regarde un pommier. pommier بحاش غيدخل اكسيون الاولى entra على رؤوس الاصابع. marcher sur les pointes des pieds بحال دابا البنت الا جات معطله في الليل كتفتح بالساروت كتمشي على رؤوس الاصابع. donc كنلص comme le voleur pour ne pas faire du bruit mais pour ne pas réveiller l'ogre. دابا نكتبوا هادشي on va écrire tout ça. donc qu'est-ce qu'on a dit؟ قلنا sortir dès l'aube الخروج مع الفجر مصحوب بسيفه الحاد muni d'une épée pointue. نقول خاص تخرج ضروري مصحوب لا كارت ناسيونال. مرشح خاص يجي معاه لا كارت ناسيونال. le candidat doit être muni de sa carte nationale. quitter la cabane غادر المنزل dès l'aurore. l'aurore هو أول الصباح هو الفجر. بحثا à la recherche de la pomme ou en quête de la pomme. à la recherche de la pomme en quête de la pomme. دابا غنشوفوا المسافة اللي قطع. parcourir une longue distance قطع مسافة كبيرة. قطع وتجاوز مسافة. parcourir 15 كيلومتر environ قطع حوالي 15 كيلومتر. ما كنتش متأكد من العدد كنقول environ. marcher longtemps مشى طويلا. marcher longtemps à pied على رجليه. sur le dos d'un âne على ظهر حمار. sur le dos d'un dromadaire. dromadaire هو اللي عنده دروة واحدة ماشي ما كنقولش ليه لو شامو كنقول dromadaire. بوريكو هو حمار. بعد فين غيوصل؟ وصل الواد لا ريفيير. arrivé à la rivière وصل إلى النهر. donc حيد خلع enleva أوتا جلابة حيد جلابته. plonge رمى نفسه في الماء. سبح كيعوم comme un poisson. ناجي comme un poisson. الأخير غيخرج من الماء. quitter l'eau. من بعد غيمشي لا مونتان. لا مونتان. donc لا مونتان تسلق grimper. escalader تسلق بصعوبة avec peine. استعمل فأسا. il utilise une pioche. استعمل حبلا. il utilise une corde. وصل إلى القمة. arrivé au sommet. oui من الصومي غيشوف. il regarda la grotte. دابا غنمشيو حنا لا grotte هي اللي كتهمنا. اللي وصل لا grotte donc qu'est-ce qu'elle a fait؟ كنقرا شوية. أولا دخل entra on dirait pas si simple. marcha sur les pointes des pieds مشى على رؤوس الأقدام أصابع الرجلين. oui علاش شنو السبب؟ pour ne pas réveiller l'ogre endormi لكي لا يوقظ الغول النائم. دابا واحد شويه نعطيك واحد لو تكست فيه هادشي كامل فيه لي زاكسيون سكسيسيف تو لي فيرب او باسي سامبل. دونك نعطيكم ليكزامبل ديال لا برودكسيون. سي ما برودكسيون. un matin ذات يوم كبور quitte sa cabane dès l'aube muni d'une grande épée tranchante. كبور غادر كوخه منذ الفجر مصحوبا بسيف كبير حاد. tranchante واحد السيف كبير وحادة. en quête de la pomme miraculeuse بحثا على recherche بحثا عن التفاحة العجيبة. ميراكل معجزة. كنقول quels sont les miracles de موسى أو عيسى إبراء الأكمه محمد صلى الله عليه وسلم القرآن الإسراء والمعراج كيسموه لي ميراكل. ميراكولو معجز. miraculeuse معجزة. après 15 km parcourus sur le dos de son vieux bourricot بعد 15 كيلومتر قطعها على ظهر حماره العجوز. le الفلاح le paysan s'arrêta à 2 pas d'un واد. توقف على بعد خطوتين من واحد الواد بروفون عميق. شنو هما لي زاكسيون باش يقطع هاد الواد؟ هم غنشوفوهم باسي سامبل. il ôta نزع القندورة ديالو. il ôta sa غندورة باسي سامبل فيرغول. plongea تلاح كنقول تلاح في الماء. s'arrêta plongea et nagea وسبح tel un poisson comme un poisson كسمكة. 15 minutes passées مرت 15 دقيقة.
Il réussit à atteindre la rive. نجح أن يصل إلى الضفة الأخرى. Très épuisé, très fatigué. بحال الباتري ديال التليفون كنقولوا باتري épuisé, faible, fatigué. عيا بزاف. Une grande montagne se dressait devant lui. واحد جبل كبير واقفة كنقولوا قدام الدار. Se dresse un arbre. نابت. واحد الجبل نابت قدامه. Il sortit ses pioches. أخرج سيه أو فؤوس ديالو. De son sac. أخرج pas si simple. Son sac et se mit à l'escalader. وبدأ في تسلق الجبل. Avec peine بصعوبة. Il observa une grande grotte. لاحظ مغارة كبيرة من القمة. Depuis son sommet. دابا كنقول معنا في الدار كنشوف الجردة من الشرجم ديال الدار. Je regarde le jardin depuis la fenêtre ou bien depuis le balcon من البالكون ديالنا. Descendit doucement. نزل بشوية. Pas si simple, pas si simple, pas si simple. Oui. Il y avait des traces géantes. كانت هناك هذا l'imparfait descriptif. كانت أمام المغارة آثار عملاقة كبيرة. Et on entendit وكنا نسمع quelqu'un qui ronflait. شي واحد كيشخر. ronflement إصدار صوت أثناء النوم. fortement كان يشخر بقوة. هذا درنا لامبارفي لأن الوصف كان يشخر. عملية طويلة وكنوصفوا هذا الغول. كبور دابا قبل هو قدام لا غروتش غيدير شنو العملية بالترتيب. action successive. 1 entra دخل pas si simple. 2 marcha sur les pointes des pieds مشى على رؤوس الأصابع. 3 aperçut l'ogre لمح شاف رأى l'ogre endormi sous le grand pommier تحت شجرة التفاح الكبيرة. يعني هو العائق الثالث. العائق الأول هو المسافة الطويلة. العائق الثاني هو النهر الواد. العائق الثالث جبل لامونطان. وأخطر عائق اللي ينمي العدو هو لوغ. والى هنا كينتهي الفيديو الجاي ان شاء الله غادي نشوفوا لو ديالوج. غنشوفوا الوصف ديال لوغ. في الاخير غنشوفوا النهايه والدرس او العبره.